پھاسی لڳدا پئے۔ چلو یار، پتہ تاں کراں یار میں اودا کوݨ پھاسی لڳدا پئے۔ اڄ میں مر۔ او بھائی، خیر ہے؟ اینوں تاں لہا۔ خیر تے ہے، کیوں پھاسی لڳدا پیا ہیں؟ اے دادو بھائی، داستان سݨ۔ اچھا۔ گھر والے نے ڳالھاں کڈھیاں۔ اچھا۔ کتے ورگی بے عزتی کیتی۔ اچھا۔ ہائے، ویسے کہ منہ تیرا کتے والے۔ ایݙی بے عزتی کیتی نے، مینوں گھروں کڈھ لے۔ اچھا۔ اوئے جنہاں دا شہبازا مویا ہے، ہائے، کئی گھر نہیں وسدا پیا۔ اچھا۔ بندہ کرے تاں کی کرے؟ ڳالھ سݨ، پریشان ہووݨ دی کوئی لوڑ کوئی نہیں۔ اچھا۔ میں 2500 ݙیہاڑی کمانا۔ لے۔ ٹھیک ہے؟ نہ کر۔ ہاں۔ قسم چا۔ یار، میں تینوں جھوٹ ماردا پیاں؟ یار، منہ تیرا تاں بھاویں کافراں والا، بندہ توں سچا لڳدا ہے۔ میں تیکوں 1000 روپے ݙیہاڑی ݙیساں۔ 1000 روپیہ؟ ہاں، میکوں فرق پوندے؟ بالکل صحیح، پوسی فرق۔ 2500 کمانا۔ بالکل۔ 1000 شاگرد نوں ݙے ݙیساں تاں کیا ہو ڳیا؟ ہیں؟ میں کم کیا کرنا ہوسی سئیں؟ میرے نال اے بوتلاں چاوݨیاں۔ جی ہاں۔ اب مالش کرسوں۔ اچھا۔ پیسے آسن۔ اچھا۔ توں ہی کھاسیں، تیرا ماں پیو خوش، میرا ماں پیو ہی خوش۔ ہاں۔ تے آپاں وی آئی پی ماحول وچ رہسوں۔ چل آ۔ چل، اے رسا چھک، آپاں نوں کم ݙیسی۔ اے پھاسی کے لڳیا بندہ، اے تاں ہاں۔ کمزور جی ہے۔ چھک، چھک، چھک۔ اے لا۔ اینوں ویڑھ نا، ویڑھ، ویڑھ، ویڑھ اینوں۔ اے، او، صحیح، مینوں نہیں ٻنھݨا۔ رسا، اے، رسا اے چا۔ ہاں۔ اے ہݨ توں میرے نال چلݨے۔ ہاں، آؤ، آؤ۔ چلو۔ اوئے، اے ڈبے بھی ہے۔ چا، چا، اینوں چا، آپاں نوں کم ݙیسی۔ چنڳی ݙیہاڑی لویسی۔ میں آہدا چنڳی ݙیہاڑی آسی۔ چلو، آؤ، آؤ۔ نال رکھ اینوں ہی۔ ماشاءاللہ بھائی۔ ہاں جی۔ تساں کم تنخواہ تے۔ جی ہاں۔ تساں چپ کرو، نالے ہݨ میں لیساں۔ ماشاءاللہ بھائی۔ اے بندہ بھی اینوں اٹھا تے آپاں ایندی مالش کرینے۔ ٹھیک ہے جی۔ گیندی مالش کرݨی ہے نا؟ جی ہاں۔ آخر لندن توں سکھتے ہیں مالش۔ ٹھیک ہے، واہ، واہ، شرکت واہ۔ جی، اتھے کہ انگریزی گھوڑیاں دی نہیں کریندی، ہاں جی، دی مالش۔ ہاں جی۔ اوہو جی آخری مالش کریسوں۔ بالکل، اوکے ہو گیا۔ ایہو جی مالش کرینی ہے، 90 پشتاں یاد۔ وی آئی پی کر ݙیوݨی، وی آئی پی۔ تیل والا چلے۔ اے تیل مالش ہے کہ مکان کے ملی ودے نے؟ لندن توں تیل مالش کرینے، لندن توں۔ ہاں۔ لندن توں تیل مالش کرینے۔ مالش والے نے۔ جا۔ مر ڳئے اتھاں۔ کھڑوویں، کھڑوویں، کھڑوویں۔ غیر ملکوں، غیر ملکوں آئے ہوئے ہیں۔ غیر ملکوں۔ جی ہاں۔ ہاں، ٹی وی تے ݙٹھا وے، چھوری میں مالش پئی کرانی ہونی ہے۔ ہاں۔ ننگیاں ننگیاں تھی تے۔ ہاں۔ اوہ مالش کریسوں ننگا تن کر تے۔ قیمت مالش سستی ہے، سستی مالش ہے۔ پیسے۔ تیرے منہ دے حساب نال تاں بݨدا تاں 100 روپے ہے۔ توں 50 ݙے ݙے۔ ایݙی مہنگا دور جاندا پیا، اللہ دے بندیا، توں حالی ایویں تھوڑے جے گھٹ کر، اے اتنے گھٹ کریں۔ 49 ݙے ݙے۔ تھوڑے جے ٻئے۔ 48.5 ݙے ݙے۔ ٹھیک ہو ڳیا۔ ٹھیک ہو ڳیا۔ ہاں، بس۔ پیسے منگے تساں منہ منگے۔ تے مالش میری انگ انگ ایویں نا تھکا پئے، ٹائٹ کر تے رنکا۔ ایسی مالش کریسوں کہ میرا جسم تھکا کے پیڑاں کرے۔ ٹھیک ہے، کرو مالش۔ اچھا، ہݨ لیٹو، لیٹو، لیٹو نا، لیٹو۔ لیٹ ڳئے۔ اے منہ دھو، پہلے کن توں مالش کراسو یا ڈھڈ توں کراسو؟ کن کرا لو، منہ دھو لو۔ چلو، چلو۔ قمیض تاں لاہو۔ سدھے ہو۔ سائیں، ڈھنگا بݨیندا پیا، چوڑا ہے۔ سائیں، جتنے آپاں پیسے مکائے نا، جی۔ اے اپݨے 5 ݙینہاں دا خرچہ ہے۔ اچھا۔ اوئے، اے کیا کریندے پئے وے؟ رسا مریندے پئے، رسا۔ لندن دی مالش ایویں نہیں ہوندی۔ اچھا۔ او، لو بھائی۔ رسا جا، چلو، رسا۔ ہوسی، آپاں پہلی دفعہ جو کریندے پئے۔ میں آہدا توں یاد کریسیں۔ غیر ملکی بندے ایویں نہیں ہوندے۔ او۔ جی ہاں۔ جا بھائی۔ اللہ۔ چھک تے مار، بندہ ونڄے بھڄ۔ کیا بھڄ جاوݨا، میں پیسے نہیں ݙیوݨے۔ بݨی ڳیا؟ اے ہو صاحب، بݨی ڳیا۔ آؤ۔ ٹھیک ہے۔ ہاں۔ چا بھائی۔ اوئے، اوئے، اوئے۔ لندن دی مالش۔ اے مالش۔ صاحب کیا؟ اے مالش شروع کروں۔ تیل لائیے۔ میں تو استاد۔ اے کیڑھی مالش ہے؟ اوئے لندن دی مالش ہے۔ لندن دی۔ کرو شروع۔ سرکیل صاحب، ہاں۔ شروع کر۔ اے کیڑھی مالش ہے؟ لندن دی۔ اے سائیں ایویں ہوندی ہے۔ مار، مار۔ چھک تے مار۔ مالش چنڳی ہووے۔ پئی نکلدی، مار تاں نہیں ڳیا۔ اوئے، بندہ مر ڳیا۔ اوئے، بندہ مر ڳیا۔ چینج کر، اینوں چھوڑ۔ ایندے پیسے چیک کر، قمیض چیک کر، قمیض چیک کر۔ موبائل ہی پیسے پورے نا۔ 20,000 دی دیہاڑی لڳدی ہے، 50 نوں چھوڑ۔ اچھا چل۔ ویلے مرݨ دی میں لیٹرین کر لئی اے۔ نہ اے تاں جندوں مار تے ونڄے نا، اے کیہے ہتھیاں وے لئی ودے سزا۔